بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، دا ٹائم نن موجود ان میر جیئند خان مینگل صاحب نا اراٹی نیو قاضی آباد اٹ۔ نن تو موجود ءِ ننا ایلم، ننا خواجہ، ننا محترم میر کوہی خان مینگل صاحب۔ اینو داڑے اسہ بھاز زیبا و خوبصورت ءُ مجلس اس کرے، منعقد مسنے داڑے مینگل قبائل نا، بالخصوص ہمو پیہن ریشیک خواجہ غاک تولوک ءُ۔ تو دا حوالہ ٹی کرے نن میر کوہی خان صاحب تو کرے ہیت کینہ۔ میر صاحب، اینو نا کہ دا مجلس ءِ، جی۔ دا اسہ خوش آئندہ ءُ مجلس اسے۔ نن خوانہ کہ علاقہ ٹی دنو مجلس، دنو قریبی قربت اک، ایلم تا دل آزاریک، دل رنجیک، دا مر مریر۔ نما انت خیال ءِ کہ دا وڑنگا مجلس آتے کہ نم مزید اخس مون ہنورے، اخس تینا ایلم تے نہ صرف مینگل قبائل بلکہ پورا بلوچ قبائل کہ انت انت کرورے؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جوانو سوال اس کریس ایلم۔ نن ہندا گڑاتے خوانہ۔ پورا بلوچستان ٹی بلوچ قوم ہندا قبائلی آ مسئلہ غاتے ٹی تموک ءِ۔ دہن پا قوم آتے ایلو علاقہ غاتے خننہ، داکا پیش تمنہ سندھ و پنجاب آتیا مخلوق ءِ خننہ، ہرا حد آ سر مسنو نن ہراڑے کن قبائلی آ مسئلہ غاتے ٹی۔ اینو ہم ہرا حساب it the ایلم تیا بسن، او ایلم خوش مسر، نن خوش مسن، اوار توسن۔ اوڑان علاوہ نوشکے نا تہٹی بھاز قبائلی مسئلہ ارے۔ مختلف مخلوق نا، مختلف قوم آتا، ننا جند ئنا قوم آتا۔ نن خوانہ کہ دا مسئلہ کل حل مریر۔ نن داڑے علاقہ ٹی تولن، تینا مخلوق نا، ایلو قوم آتا مخلوق آتا مسئلہ غاتیٹ تمن، دا مسئلہ غاک حل مریر، دا گڑا ءِ نن خوانہ۔ اسہ گڑاس پین ارے داڑے علاقہ ٹی نن ہننگ ٹی ان با، داڑے معتبر ارے۔ جی۔ تاکہ اف، ننا سرداک، ننا قابل احترام آک، میر معتبر آک، ولے دا مسئلہ غاتے ٹی تمنگ ٹی افس، دا حل مفس انتئے؟ دا نیام ٹی گڑاس گڑا ای ہندنو خننگ ٹی it, داسہ الیکشن نا ٹائم ءِ، داڑے حق پاروکو اف۔ جی۔ ملامت ءِ ملامت پاپسہ۔ دا خاطران پاپسہ تہ کہ ارا فریق ءُ، اسٹ ای ملامت پاریٹک، پگہ ووٹ تفروئے کنے، صحیح کنے آن ناراض مروئے۔ اور دنیا ٹی دا وڑ افک۔ ایلو علاقہ غاتے ٹی نن بلوچستان ٹی دا وڑ دنیا سیاست کیک، دا ننا والا مخلوق نا دا سیاست دنیا آن جتا ءِ۔ بایدے دا گڑا مف، ننا مخلوق ٹی شعور برے، اور خاص کر ننا بھلا تیٹی، سردار تیٹی۔ سر، نی انت پاسہ، مطلب، دنکہ نی پاریس کہ حالات آک سیاسی ایلو تن خراب مریرہ، جی۔ لیکن قبائلی بندغ آک تینے خیر ءِ بٹینو، پس پشت تمانو، دادے قبائلی آ بندغ آتے ہندافک کہ ننا سیاست کیر، ہندافک پدی بٹینو۔ قبائلی آ بندغ آک پدی تموک افس۔ دافتا سیاست دا قبائلی آ مخلوق ءِ۔ جنداک تا کل قبائلی ءُ، کل ہر کس سیاست کے کل قبائل آتا ءُ۔ ہمو کل قبائل آتا بھلو بندغ ءُ۔ ہمو وخت اسکان کہ بلوچ قوم اٹ، بلوچ قومی جرگہ غاک اسرہ، سردار آک اسرہ، میر آک اسرہ، متبر آک اسرہ، ٹکریک اسرہ۔ جی، جی۔ مسئلہ غاک مون آ ہنتورہ۔ جی ہو۔ اینو دا بندغ آک ہندا ننا میر، متبر، نواب، سردار، جی۔ بجائے قوم ئنا وارثی نا، جی۔ بجائے تینا مخلوق نا وارثی نا، جی۔ او کہ ارے اوفتا توجہ پیسہ نا کنڈا مس، بالکل۔ اقتدار نا کنڈا مس، تو داڑے دا غریب انگا مخلوق، جی۔ عام انگا مخلوق کہ ارے، او پسماندگی نا ہم شکار مس، مسئلہ و مسائل تا گڑت اٹ تما۔ جی۔ تو انت کردار اس ادا کروئی ءِ دا ننا مخلوق؟ اسہ ہیت اس دادے بابا، ہمو سردار تا، ہمو میر و معتبر تا ہموفتا پد ارے، the if کہ اف۔ ایہنو لائقو بندغ ننا علاقہ غاتے ٹی بھاز ارے داڑے۔ حق پاپس ایلم۔ جرگہ غاک ہمو جرگہ غاکو۔ نی اگہ جرگہ غاتے تولفس، اگہ ارا قوم ئنا مسئلہ ءِ ہڑتوم انگا تا معتبر آک تولر، اینو کنا قوم ئنا اس مری، ملامت مسی، ملامت پاو تہ مسئلہ اس ختم مریک۔ تینا اگہ مخلوق نا سائیڈ ءِ ہلیک، ملامت ءِ تہ زور اٹ سلامت کیک، مسئلہ آک حل مفسہ۔ پدن میڑ ارے، منت ارے، صحیح۔ دا گڑاک تو اریر، دا گڑاتے نن دا علاقہ ٹی خنپنہ۔ وجہ انت کہ دا دن خیر ءِ ہنار، دا جوان انگا مجلس آک، جوان انگا ہیت آک، حق ئنا پاننگ خیر ءِ ہنا، وجہ انت خاص نمے انت سمجھ؟ وجہ ایلم ہندا سیاست ءِ پین ہچ if the علاقہ غاتے ٹی۔ دا ہراکہ دا ننا مخلوق دا سیاست ءِ کننگ ٹی صرف ہندا وجہ غان دا مخلوق پدی تما۔ دا قبائلی ننا ہراکہ نظام ئس، ہرا ننا رسم و رواج ئس، رسم و رواج ءِ دریر تٹفیر۔ بھاز شکریہ، منت وار میر صاحب۔ ایلم دنکہ نم بنسرے، میر صاحب ہیت کرے کہ قبائل آتے ٹی ہمو حق پاننگ کہ ارے، وہ پد تما، اور سیاست، پیسہ اور ایلو دنیا نا کہ ارے ہمو لوازمات آک، او کہ ارے مستی تمار، مخلوق نا ضرورت جوڑ مسرک۔ ہندا خاطر ءِ بلوچ قوم اٹ بالخصوص دا ننا بلوچ علاقہ تیٹی قبائل آتا مجلس اور قبائل آتا بش و توس، اوفتا خڑکی کل کہ ارے خیر ءِ تمانے۔ تو اینو نا دا مجلس نا کہ ارے نن اختتام ءِ ہندا الفاظ آتتو کینہ۔ نن تینا میر صاحب آتا اور ایلو اخس کہ داڑے شریک ءُ مخلوق نا کل آتا منت وار ان۔